مرچگی مئے کہ احتجاج آ بنیادی طورا 8 تاریخ ءَ کہ جنرل الیکشن بوتگاں، ای الیکشن کیچ ءِ تہا، بلوچستان ءِ تہا کہ استیں تاریخ ءِ سیاہ ترین کہ استیں الیکشن ءَ۔ ای الیکشن ءِ توکا عوام ءِ کہ بنیادی حق ءَ ما سرپد باں کہ استیں آئی ءَ تسلیم کنگ نہ بوتا۔ او ای ٹیم با بلوچ کہ استیں قیادت، قوم پرست کہ استیں قیادت، چاہے آ پشتون بہ بی، آ نہ کہ استیں پارلیمنٹ ءَ چہ کہ استیں ڈن کنگ بوتا۔ و ما سرپد باں کہ یک انچیں پیغامے کہ استیں دیگ بوگا انت کہ بلوچ ءَ را، پشتون کہ استیں قوم دوست سیاست ءَ را پارلیمانی سیاست ءَ چہ کہ استیں کشگ بوگا انت۔ و اگاں اسٹیٹ ءِ، ریاست ءِ کہ استیں رویہ اے پیما بہ بی تو ادے مخلوق ءِ کہ استیں آ جمہوری کہ سیاست ءَ آئی ءَ را نقصان رسیت۔ ما سرپد باں کیچ و بلوچستان ءِ عوام آ پارلیمانی سیاست ءِ سرا کہ استیں ٹرسٹ کنگا انت، بلے ادے کہ استیں زوراوریں قوت، غیر جمہوری قوت آ پارلیمانی سیاست ءِ خلاف انت، جمہوری سیاست ءِ خلاف انت۔ اگاں اے پیم بیتیں، ایشی ءَ چہ کہ استیں نوجوان مایوس باں۔ ہر وقت ءَ کہ استیں نوجوان جمہوری سیاست ءَ چہ کہ استیں مایوس بہ باں تو حالات کہ استیں غلطیں رخے ءَ رونت۔ ما سرپد بیں بایدیں حکمران کہ استیں آ سنجیدگی ءِ مظاہرہ بکناں و ووٹ ءِ کہ استیں اہمیت ءَ را بزاناں و بلوچستان ءِ مخلوق ءَ را کہ استیں آئی ووٹ ءِ حق ءَ بدینت۔